عزو سلامتنا تقبلوا زخبركمن زخبركنن تخطاتلتنا كما يتخونون تحستات مدباتنا حبرتي أزاناقعتن مهارتن مخانم بعلكم تمسكروا تخونيكم علامنا دما النازاناقعكا مهار النازانخا نأخاتكم حبرتا مسناغيو بلو نابتي نلومي أدالينو يعزلنا تحستو نسجر فقري انتايو سلمنتاي بقلت مراي ناب كلتا سم كمقل تداليو كلتا عينت فقر سلازلو ديو نمقانو اتوم افكاريت اللاتنا وي افكار لني النبل بحق ادينا افقر زلنا ازي افكاريي وي ازي افكاريتيا النابلنا مس الزخونة كان اللالن كلنا بحقي كم زفقرونا الرقاقسنا دينا افلبنا نفحنا النزاربلو اسكا فقر حد حنا نفتش نفقر دينا اوان تقوين ملسناقا بحق دينا نفقر ازي حتوسات يدقاقا ما يكونن زلو انتاي دا اتحتو بعلو حتو يولدالو مغنياتو حتو فقرن ملس فقرن مودعتا يبلومن سلامنتاي فقري دارت سلازي بالله فقر دا متحللاي متأممان مكببال وزتا زبل ملستات يمتأكم يهليو جنك نزوم زمتنا زلو حسابات ننبرلو من نتقبرو من دينا ويس فلتات كوينام يمسترفو قدا نايتوم جنا أفقر زي بس احنان زي تفقرنا زلنا قريفنا نايتوم أبقعز فقر نركب ويدما أفكرنا لنا إلنا نأمن أكلات تملكتنا حدا كابت خططا لمدمنا كم زفكرنان زيفكرنانسي كم يجرنا نفلت كبلاب زهابو حطو تمركزنا حفشا والتقمي كنرخبلو بمبال أب مربب حبريتا إنترنت هاسويلنا أزوم صعوب نتبتات حيزنا لكم متسنا لنامو سنة يمكتتال مجمرتا أفقريك تودقن كلها برتوع بقالات كتقلتو زي تخقل سمعيتو زحزاكا نفل ما يجزي أفقري تودقل أوان اتم ملكتات تمساسلت يوم فتوديو فقري ويس هانينيتا نخطفليو يشجركا قدا بمنجدي ماريا سولفين نايك وصرا بعد تمويان مكتل بريزيدنت قصران قال نصوراتن حق انياتاتن ملكتالو انتاي مخانوم كردوخا زي كقلو بمبال تقلص مودعتو اجن افقر تودقيخا ازم صعبون بقار افقر كم زوداكا زحبرو ملكتاتيوم قداماي متناو قطع زلو حاجوس تونن افقر مس اتودق حقنيا حاجوس زلو سبيخا تخون مس متصمدخا بزربا اب تحلفو غزي بطعم تهواخلو ناي تليفون علال مستحز قصكا فسها زعسلو كوين هيبره جن افقر موراكا بمطنو تنقافن حراقن يغبركايو يخونا يكون رغصنيا نزيكونكا بزعبا نمصاي اتخونو شاقلوتن هاررتاني عسلكا زمدناهم كساب مفصمتا كخونلكم تدلي مبزحتهم سبات نفقري مسكالس تقارصه وي دما نساتهم مسزحلفو بموددار زي فلوت وصيتن زي ترغاغصن انابلو يراسونو تبل ماريام كلاي كل نجر حدشن وعوعن كويني سمعكا أفار مستودق قرم حجي مليون جزيان السرح كاي نجرات مسمت أمدخا مستهلو دايمكا بسمعت سرحهم فقراو فيلمتات أبت ريالون نابت مقبتات أبت خدالون بقدام النت أب حساب كازمت مثل خدت يخميم شح جزي سبورت تتسألقون نخبرتا بتسعيتخا كتبل ولاون لعل 4 ساعات بزيت أقم كوف كتبل أي تتسقمن بزعبا زي ماريا بسنك باللجاتات فقري حدش لو تتريخا أفقر انت دعوتيكا مسرتاوي أقالبوخا يغيريو تبن سالساي زمدناها كالي الكويني سمعاكا مسمتسا مدخا مهلاو كبدا يكونن مسؤو وي مسأة تحلفو جزيه نغتركب أي تتقمنيها مغنياتو كتور دليت سلازلو كلهم تتأمتي ذكرى خرولون زقايا قولون كلتيخا أفقر انترا هاليخا نزمدناها كأدام نتاتهب
ቀዳማይ ኣካል ናይ ተቆየዋ ክትከውንን ከይትኸውንን ኢልካ ኣይትጨነቕን ምኽንያቱ ንህይወትካ ብዘይብኡ ወይ ባኣ ክትቀርጻ ኣይትኽእልን ኢኻ ወላ ሓንቲ መዓልቲ ተፈሊኻ ንዘለዓለም ዝተፈላለኻ ኮይኑ ይስምዓካ ራብዓይ እትሰብቲ ወይ እታሰብ ኩሉ ግዜ ኣብ ሓሳብካ ኣሎ ኣብ ፍቕሪ ምስ ትወድቕ እቲ ወይ እታሰብ ኩሉ ግዜ ኣብ ሓሳብካዩ ሃንደበት ደው ኢልካ ትዛረብ ምኽንያቱ ኣብ ውሕድ ሰዓታት ከተዕልል ኣይትኽእልን ኢኻ ብዛዕባ እዚ ፍቕሪ ነቓፂዩ ንገለ ሰብ እንተደኣ ፈቲኻ እቲ ሰብ ኩሉ ግዜ ኣብ ሓሳብካዩ ብኣካል ብኣእምሮን ብስምዒትን ብግብሪኡ ዝጸልወካ ህድኣትን ቅሳነትን ኣባኻ ክውንነት ኣለዎን ትብል ማርያም ሓምሻይ ውሕድ መጠን ዘለዎ ቅንኣት ይህልወካ መጠናዊ ቅንኢ ልሙድ ተርእየዩ እዚ ርዱእ እዩ ምኽንያቱ መጻምድኻ ናትካ ሕዛእትኻ ክኸውን ኢኻ ትደሊ ቅንኢ ጎዳእ ክኸውን ይኽእል እዩ ብፍላይ ኣብ ኩሉ ተግባራቱ ጸቕጢ ወይ ጭንቀት ትፈጥረሉ እንተደኣ ኮንካ ኣብ ቴሌፎን ምትላል ክመጽእ ይኽእል እዩ ብጸይትኻ ወይ ብጻይኪ ዝገብሮ ዘበለ ኩሉ ክትፈልጦ ወይ ክትረኽቦ ምህቃን ግን መርዛም ጠባዩ በዚ ኸኣ ኣብ ጥዑይ ዝምድና ኣለኻ ክትበሃል ኣይትኽእልን ሻድሻይ ኣዚኻ ርህሩህ ኢኻ ትኾነሉ ኣብ ፍቕሪ እንተደኣ ኣለኻ ብልክዕ ንብጻይኪ ወይ ብጸይትኻ ክትስሕብ ክትክእል ኣለካ እዚ ኸኣ ማለት ኩሉ ነገርካ ኣብ ልዕሊኡ ምግባር ንቡር እዩ ንኣጻብዕታ ወይ ኣጻብዕቱ ምጭባጥ ወይ ምሕቋፍ ምዝውታር ከም ካልኣየን ፍርቂ ጎናን ርህራይኻ ትገልጽ ኣለኻ ማለት እዩ እንተደኣ ሙሉእ ብሙሉእ ትነጽግ ኮንካ ግን ብንጹር ኣብ ፍቕሪ ከም ዘየለኻ ክትፈልጥ ኣለካ ሸውዓይ ኣብ መንጎ መሓዙትካን ስድራ ቤትካን ክትህልወልካ ወይ ክህልወልክ ትደሊ ኣብ ናይ ብሓቂ ዝምድና እንተደኣ ኣለኻ ንመጻምድኻ ኣብ ኩሉ ናይ ህይወት ገጻትካ ምሳኻ ክትህልወልካ ትደሊ ምስ ስድራ ቤትካን መሓዙትካን ከተላልያ ትደሊ ስድራ ቤትካ ድማ ከምቲ ናቶም ናብ መፈጸምታ ክትበጽሑ ይምነይልካ ምኽንያቱ እንተዘይኮይኑ ልብታትኩም ክጉዳኣ ስለ ዝኽእላ ንብጸይትኻ ምስ መሓዙትካን ስድራኻን እተላልያ ኩሉ ግዜ እንተደኣ ብሓቂ ክሳብ መፈጸምታ ክበጽሕልካ ተኣምን ኮንካ ኢኻ ሻምናይ ብሉጽ ሰቢኻ ትኸውን ኣብ ፍቕሪ ምስ ትህሉ ንገዛ ርእስኻ ከተማዕብላ ወይ ከተዕብያኻ ትደሊ ሓድሽ ሸቶታት ተውፅእ ወይ ድማ ኣወንታዊ ጎንታት ይህልውኻ ብጸይትኻ እውን ንብሉጽነት ክደፋፍኣካ ትኽእል ወይ ይኽእል እዩ ብጸይትኻ እንተደኣ ክትሃንጸካ ወይ ክሃንጸኪ ዘይክእል ኮይኑ ካልእ ምንዳይ ጥራዩ እቲ ዝበለጸ ካልእ ነገራቱ ወይ ነገራታ ወላ ይመስጥኪ ወይ ትመስጥካ ትብል ማርያም ብሓቂ ኣብ ሓቀኛ ፍቕሪ ኣቲኻ እንተረኣሊኻ ንብጻይካ ማዕረ ማዕሬኻ ዓወት ትምነየሉ ምኽንያቱ ርጉእ መጻኢ ናይ ክልቴኹም ክህሉ ስለ ትደሊ ታሻዓይን ናይ መወዳእታን መጻኢ ክትሕንጽጽ ትብገስ ንሓደ ሰብ ብልቢ እንተደኣ ኣፍቂርካ ዝኾነ ዓብ ውሳነታት ኣብ እትሓስበሉ ግዜ ግድን ኢኻ ብዛዕባ ብጸይትኻ ተሓስብ ምኽንያቱ ኩሉ ግዜን ኣብ ኩልን ምስኻ ክህሉ ስለ ትደሊ ኣብ ፍቕሪ ምስ ትህሉ ልዕሊ ኩሉ ነገረይ እትብል ቃል ንብርቲ ዘይትቕየርን ልምተንያ እዞም ክንጠቕሶም ዝጸንሐና ነጥብታት ኣብቲ ስማዊ ዘይኮነስ ኣብቲ ሓቀኛ ፍቕሪ ወዲቕና ኣለና ዶ ኣይወዲቕናን ዘመልክቱ እዮም ወላ እኳ ዝምድና እንተደለኻ ኣብ ፍቕሪ ንኽትወድቕ ዘይኽእላኻ ሰለስተ ምኽንያታት ድማ እዘን ስዕባየን ቀዳማይ ትምኒታትካ ግብራውነት የብሎምን ገፋሕቲ ትጽቢታት እቲ ልሙድ ጸገም እዩ ናይ ቆጸራ ክኢላ ኣማኻሪ ጆርጅ ኮንግ እቲ ጸገም ሰባት ምስ ዘይግብራውያን ትጽቢታቶም ወይ ትምኒታቶም ዘይግብራውያን ይኾኑ ብምባል ይገልጽ ካልኣይ ቆጸራታት ኣዝዮም ጸቕጢ ይፈጥሩልካ ላኪሊ ዝተባህለ ክኢላ ናይ ዝዓውዲ ኣተሓሳስባኻ ክትቅይር ፈትን ድሕር ምባል ቆጸራ መስርሕዩ ናብ ቆጸራ ክትከይድን ከለኻ እትጽበዮም ነገራት ቀዳማይ ሓደ ሓድሽ ሰብ ክትረክብን ካልኣይ ብሉጽ ምብሃሃል ወይ ድማ
ጽبق زانتا كتلواوطن تقيد كم زلخا ጥራይ كخون اللوم كبل يوسخ ሳልሳይ ፍቅር ምርካብ ከም ዕድል ትወስዶ ንእሽተይ ትጽቢት ጥራይ ምስ እትህቦ ፍቅሪ ክዛረብ ይኽእል እዩ ስለዚ ላግጺ ንእሽተይ ሽጣራ ወይ ህጹጽ ህይወት ኣይኮነን ኣብ ፍቅሪ ሙዳ ኣብ ቀሊል እዋን ዘይኮነ ኣብ ግዜኡ ብመደብ ይዝኽሰት ግን ኣብ ፍቅር እንተዘይወዲቕካ በይንኻ ማለት ኣይኮነን ልክዕ ከማኻ ኣብ ከምዝናትካ ዓይነት ንጥፈታት ዝርከባሎ እምበኣርከስ ተስፋ ንገብር ንኹላትና ዝጠቅም ሓበሬታ ሰኒቕና ክንከውን ካልእ ነዚ ኣርእስቲ ይውክልዮም እትብልዎም ነጥብታት ከም ርኢቶ ወይ ምኽሪ ብመልክዕ ኮመንት ከተካፍሉ ዕዱማት ኢኹም ብዝተረፈ ግን ንስለም ክትታልኩም ምስጋናና ልዑል እዩ ብኻልእ ትሕዝቶ ክሳብ እንራኸብ ድማ ሰላምን ጥዕናን ኣብ ዘለናዮ